السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں تہاݙا بھرا ملک حمید تے تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا چینل چلدا پھردا گڈولا۔ جی دوستو، میݙے چھوٹے بھائی نوید اصغر صاحب، اللہ پاک انہاں دی حیاتی کرے، اے دبئی رہندن تے ہݨ 3 مہینے بعد واپس ویندے پئن۔ اللہ پاک دا بڑا شکر ہے کہ اللہ پاک میکوں بڑے محبت کرݨ والے تے پیار کرݨ والے بھرا ݙتے ہن۔ اے رمضان شریف دے وچ میکوں ہارٹ تکلیف تھئی، ہارٹ اٹیک تھیا ہے۔ تے چانس ہک انہاں بچݨ دے، بس دعائیں ہن، میں بچ ڳیا۔ تے میݙے ہارٹ اٹیک دا جیڑھا نا سݨ کے تے میݙے چھوٹے بھائی کوں تاں دبئی آرام نہیں آیا۔ تے فوراً جیڑھا نا اتھوں ٹکٹ کرائی نے تے میݙے سر تے پہنچن۔ 3 مہینے اتھاں لئی ویندن، جب تک میݙی طبیعت ٹھیک نہیں تھئی، سٹیبل نہیں تھئی، اتنے تک اے نہیں ڳئے۔ ہݨ میں انہاں کوں آکھیا میݙی طبیعت بالکل ٹھیک ہے تے تساں ونڄو، اپݨا جیڑھا نا دبئی ونڄو، اپݨا روزگار کرو ٻچاں دا۔ تے باقی اساں بڑے خوش قسمت ہیں کہ ساکوں اللہ پاک ٻہوں محبت کرݨ والا بھرا ݙتا ہے، ٻہوں پیار کرݨ والا بھرا ݙتا ہے۔ اللہ پاک انہاں دی حیاتی کرے۔ جی نوید صاحب، کوئی تساں سݨاؤ۔ جی، اللہ پاک تہاکوں صحت ݙیوے، سلامتی عطا کرے، لمبی زندگی عطا کرے، تہاݙی صحت واسطے دعاگو ہیں۔ آمین۔ خوش قسمتی ہے، اساں سارے اکٹھے ہیں۔ آمین۔ پیار محبت نال ہمیشہ اللہ دی پاک ذات برقرار رکھے انہاں دی۔ آمین۔ اساں دعا کر اللہ پاک۔ آمین۔ آمین۔ اڄ دبئی ویندے پئن تے اساں اپݨے بھرا کوں جیڑھا نا اللہ حافظ کروں چا۔ انشاءاللہ۔ اللہ پاک تہاکوں خیر و عافیت نال گھن ونڄے۔ انشاءاللہ۔ تے اللہ پاک جناب دی، آمین، تہاݙے ٻچاں دی وی حیاتی کرے۔ آمین۔ آمین۔ اوکے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔